انشاءاللہ یہ اسکول ءِ سینٹر آف ایکسیلنس اے ہندا جڑگیں۔ اور آہی نیاما زنانہ مردانہ شہ ہر ایک چکا استیں۔ آ مکمل طورا آہانی علاج، جر، خرچہ، سب کچھ حکومت ذمہ ہے۔ اور سر صرف داخل کنگی انشاءاللہ۔ تو دستو حسان صاحبہ کہ ایچی سن کالج لیول ہے، انشاءاللہ یہ ہندا یہ اسٹینڈرڈ بھی اور شاہ یہ گندے۔ کہ ہندا زراعت ترقی کھاں، لائیو اسٹاک فارم جڑگیں، تاکہ شاہ گندے کہ مال چنڈو دار جی۔ اور آئیں شارا ایکسپرٹیز دیوں، آئیں مختا سنگ بنیاد ما ایر۔ سپورٹس واسطہ مختلف اسٹیڈیم جڑگوں اور مختلف انشاءاللہ شاہ گندے کھڑدے رسوں خدا یہ ہندا مقابلہ آنی انتظام بھی تاکہ یہ ہندا مقابلہ بوں۔ تحصیل کوہ سلیمان، ہم اولی دارا چکات کنگ ما آئیں اعلان تو تحصیل کوہ سلیمان اسٹیبلش کنوں اور ہما روشا اسٹیبلش بھی تو۔ نی مختی روشا ما تحصیل کوہ سلیمان ءِ کمپلیکس ءِ افتتاح کو۔ آئی ہیڈ کوارٹر شہ کلیں دفتر آہندا کھاؤں تاکہ شاہ سہولت بھی۔ انشاءاللہ منا اے گالوار ءِ خوشی ہے کہ من کو شاہ کو نکھا آں گالوار تو، آں وعدہ تو، کوئی اے رازیں گالوار، کوئی وعدہ چی نستیں آں پورا نوی تو۔ اگر بیثو شاہ ہنجم نہ رسے کہ من گالوار تو آں پورا نوی تو۔ انشاءاللہ میں گوشا کو نکھا وعدہ ہے کہ اے علاقہ نیاما ہر ایک وسائل است حکومت ہے، کلا ملاؤں۔ اور اے شے واسطہ ہوں، اے شے حق ہیں۔ مختا میں شے وجہ لاہورا نشتوں۔ اے گالوار ضرور ہے کہ من گوشا کو نکھا دیر استاں، من گوشا کو نکھا براہ راست ہر ویلا ملاقات نوی۔ من لاہوراں لیکن می دل گوشا بجیا می ہندا رہے۔ باقی اللہ تعالیٰ شے چکا رحمتا کھاں، میں واسطہ دعا کنے، حکومت واسطہ دعا کنے، شے انشاءاللہ اے خدمت ءِ سفر کستیں۔ اے انشاءاللہ چین رکی منصوبانی لسٹ بکرنے، اگر ما پڑھانی تو زیادہ ٹائم بتائے گا، میں ہندا گزری، گوشا کو نکھا گالوار کنگا موقع چین ملی۔ انشاءاللہ اے سلسلہ برقرار بوں، گوشا کو نکھا ملانا سر کھاؤں۔ اے افسر مختا ما کل سی بھجیاڑ توں، کھڑدے اے ہندا نشتوں۔ میں پورا ٹیم ہے۔ میں کوشش تو میں جوائیں جوائیں افسر، جوائیں جوائیں ٹیم میں بھجیاڑ، تاکہ شے خدمت کروں۔ اور ایک گل سرخوشی دی کہ ما ویلا الیکشن میں وعدہ کو کہ ما نوکھیں صوبہ جوڑنا، جنوبی پنجاب۔ اور الحمدللہ ملتان بھاولپور نے وہاں سیکریٹریٹ قائم بھی کنے۔ مختا ایڈیشنل چیف سیکرٹری، ایڈیشنل آئی جی موجود ہوں۔ اور کل اختیار ہم لکھوں، سارے لاہور بچایا، ملتان بھاولپور سے مسئلہ حل ہو۔ انشاءاللہ میں دعائیں اور بدھائیں ٹرائبل ایریا، بدھائیں ضلع، بدھائیں پنجاب، کل نامی چکا حق ہیں۔ انشاءاللہ میں ہر ہندا روان سی ملاقات کنا، مسئلہ حل کنا۔ اور ناجائز بھی کوئی کسے انشاءاللہ نہ لوگ میں کمٹمنٹ ہے، میں گوشا وری کا بات ہے۔ کوئی کسے غلط کھاں، کوئی کسے ناجائز کھاں، مار دسے، میں پوری ٹیم انشاءاللہ نشتگیں شے خدمت کنو واسطہ۔ اور میں ڈیوٹی ہمیشہ ہیں اور میں کار ہمیشہ ہیں اور مار خوشی ہے گا رہے ہیں، صرف اور صرف شے خدمت کنو۔ بس میں اس کو دعا کریں، اللہ تعالیٰ شکر۔ باز مہربانی، پاکستان زندہ باد۔